سلام علیکم خوارا برارا، خوبین؟ امید منم خوب باشین، خوش باشین. امروز ما د چینل خو برای شمو ریسیپی کدو آوردم. برای ازو باید مو اول کدو خوب صاف بشی، باز قیله کنی، باز ازو بعد دیگه کارایش منی. اینال دویمنه دفعه شمو چیز کار مونی؟ کدور پوست مونی. خو پوست کدو از خود خو یک الگ طریقه داره. برای ازو الگ چاقو استعمال میشه. کدور مو تر پوست کده موری. توخ کن، خوب صحیح پوست شونه بایدی. دیگه اونا که تازه د چینل از مه آمده، چینل مر سبسکرایب کنه اور بیل آیکن دباو کنه تا که یگو نوٹیفیکیشن که ما شمور سند کدنی بدم برای شمو برسه. اینال مو ایر پوست کده موری، تمام شیر خو. اینالی خوارا کاړوی از مو تقریبا پوست شده. پوست کدو بعد یک دفعه دیگه هم باید مو ایر اوکش کنی، خوب صاف کنی، ازو بعد قیله کنی، ٹھیک ہے؟ اینه توخ کن پوست شده کاړوی از مو. آن مو موری ایر اوکش نی. اینالی مو کاړوی خو یک دفعه دیگه مو اوکش منی. استور خو استه صاف استه، لیکن بازم برای احتیاط مو باید ایر اوکش کنی بسم. ٹھیک ہے۔ خوارا ایم دفعه مو ایره خوب نازک نازک قیله مونی. اینمی پورا کاړور مو اینمی تر نازک نازک قیله کدنی تا که برای پخته شی آسان شونه. خو، خو. امید منم شمو قیله کدوی کدو از مر خوش کنین. کاړو از مو اینال تقریبا کٹ شده. هر کس الگ الگ کاړو قیله نه، گو دنم چارکنجه والا کاړو قیله نه، ما گول گول والا قیله کدم. اینه قیله شد. اینالی واری ټماټر وغیره شی آمده. ټماټر مو امو قس میگری، امو قس که سبزی مو باشه. سیر ادریک شم د مطابق همزو میگری. بس اگر شمو زیاد مرچ خوش دارین، دیگ شم تلخ بایه، مرچ سوز را زیاد بگیرین، اگر نه خو بس کم بگیرین. مو چون که کم مخوری، مرچ تلخ نمخوری زیاد، امزو ما سه دانه مرچ گرفتم، مرچ سوز. اینی سیر ادرک شی واری شی آمد. اینا ره امو قس امو قس کنین که کم بلند شونه. کټه کټه آمد خیر گپ نیه. نشه زبر ریزه ریزه. واری مرچ. مرچ شمو سرخ کده منی دیگ هم انداخت می‌تنین، ازی والا منی ټماټر گرفته اور بلند هم می‌تنین. مو انزی والا ایش منی. شد، اینال مو موری ره جوسر مونی، ٹھیک ہے؟ اینال واری گلند کدو شی آمده. ای بلند نمشد دره، امزو مو کم آو شو مونی بری ازی تاکه او میکس شونه. ٹھیک. اینال توخ می‌تنین بالکل بلند شده. اینه خو. حالی منی روغن شی او منی مو. اینالی مو روغن اشته قدر سبزی. ای روغن که فول سرخ شد، سرخ چطور موشه که فول ټخ ټخ شی بند شد، باز مو بری شی امو ټماټر که بلند کده دی اور شی او منی. او که فول سرخ شد، باز پیاز شی او منی، مرچ مساله شی او منی. اور مرچ مساله مو شمو در طریقه ذایقه خو کنین، اونمو قس که شمو می‌خواین اونمو قس کنین. مو خو 1.5 قاشق نمک، 1.5 قاشق دوای دیگ شی او کده. شمو هر چقس خواستین اونمو قس شی او می‌تنین. آلی بیل فول سرخ شونه. اینی کدوی کټ کده مو استه که مو پیشتر کټ کدی. ایشی 1.5 قاشق نمک، 1.5 قاشق مکس مساله، منی ازی هر چیز گډ استه. ایشی پیاز سرخ کده استه اور ایشی امو ټماټر استه که مو پیشتر بلند کده بودی. منی ازی سیر ادرک هم استه، مرچ هم استه. آلی ای فول سرخ شده. آلی مو بله ازی ایر شی او منی. ما شمور بگم که ټماټر چطور آدم فهمده شنه که فول سرخ شده. اولنه ای استه که ټماټر فول سخت موشه، خو دویم او پر روغن موشه، یعنی روغن برمونه. اینال اینی ټماټر مو شی او کدی منی روغن. ایر ما شمور بگم ساین شی که چطوری سرخ موشه. اولنه ساین شی ای استه که ټماټر شمو فول سخت موشه، شور که ددین فول سخت سخت موشه. دویم دیگه پر روغن موشه، ټماټر شمو روغن شی بال مایه. اونتر که شد، بس شمو پیاز سرخ کده شی بله شی او کین، مرچ، نمک، مساله وغیره شی او کین. یک لحظه بیلین که بس هم سرخ شونه، بس شمو کدوی خو منی ازو شی او می‌تنین. ٹھیک ہے؟ ټماټر مو کم رنگ شی تبدیل شده. آلی بیل بیلی فول تبدیل شونه، فول دم بگیره. خو ما د چوټیا امی دیگ پختگی ر کم یاد گرفتم، امزو امروز خو د شمو شیر کدم. اول یاد نداشتم. اینمی چوټیا مر کم دیگ پخته کدو یاد ددک نانه مه، خوار کلان مه. شمو امی چوټیا شمو چطور تیر موشه؟ ما خو بیخی د خانه شتم شتم، بور شتم. هر کار خانه ر ما یاد گرفتم، اول ما هیچ چیز یاد نداشتم. ویسه خوب استه که شمو باید د خانه بشین، چرا که صحت آدم از تمام اول استه. باید آدم اول صحت آدم مایه، باز ازو بعد خیر آدم چکر ازو بعد هم بور شده می‌تنه، لیکن ایش باید اول. واری آمد که مو اینا ر شی او کنی. اول مو چرا شی او منی؟ خو تا اول ټماټر سرخ نشده نه، لیکن مو اول اینا ر شی او منی تا که او بس کد کدو یک جای سرخ شونه. ٹھیک ہے؟ بیلی کم جوش بخوره، باز مو کدو شی او منی. اینال پیاز ما خوب چسبیده بود، لیکن ما گرفتم اور کم واز واز کدم. اینالی مو کدو شی او منی خو. مو بله کدو کبی بی آو شی او نمونی، چونکه کم سرخ شد خود خو آو برنه، از بینی خود خو آو برنه. شور بدیم تا که ټماټر شی گټ شونه. ٹھیک شد. اینالی یک لحظه سر ازیر بند کین تا که ټماټر زو سرخ شونه. یعنی مو باید بیلی برای دم کدو که فول دم شونه. سر شی پوش کده میلی، یک 20 منت بعد مایی توغ نی که چطور شده ای. ٹھیک استه؟ 20 منت پوره شده. اینا مو سر دیگ واز کده توغ منی. واو، چی خوشبو، چی مزه‌دار آمده. اینا ما برای منی پلیت برای شمو شی او منم، شمو توخ کین چطور پخته شده. خو شمو امی تر پخته کین. او کسا که د چینل مه نو استه، پلیز چینل مر سبسکرایب کنه، ویدیوز مر شیر کنه، لایک کنه اور کامنت کنه که ما چطور دیگ پخته منم. خو. Thank you guys for watching my video. تا دیگه ویدیوی مه خیال خو بیلین. خداحافظ.